بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور جیویں کہ تہاݙے نال میرا ہک وعدہ ہے 14 اگست دے پروگرام دے حوالے دے نال، اڄ ساݙے نال موجود ہن جناب ساݙے سرائیکی وسیب دا ہک خوبصورت سنگر، بہت بڑا نام، جیڑھے کہ ساݙے کݙاہݨ کݙاہݨ ساݙے ہتھیں آندن۔ اڄ انہاں دی مہربانی ہے کہ ساݙے پروگرام دی زینت بݨن جناب قاسم شہزاد صاحب۔ انہاں کولوں اساں کجھ پیارا جیہا سوہݨا جیہا گیت سݨسوں۔ اساں کوڑے ہیں، پر کوڑے نہیں۔ تیری کار فراڈی کوئی نہیں۔ فنکار وی ہیں تاں فن دے ہیں، فنکار فراڈی کئے۔ ساݙی نفرت نفرت ٻیلی وانگوں اے، ساݙا پیار فراڈی کائے نہیں۔ اساں شاکر دشمن جے جئے ہیں، پر یار فراڈی کوئے۔ واہ واہ۔ وکݨ گلاب آندن تیری ملاقاتاں دے، سانوں اڄݨ وی خواب آندن۔ واہ واہ، واہ واہ۔ رسم وفا نبھاوݨا۔ کیا بات، واہ واہ۔ ہر کہیں دا کم تاں نہیں، روسے توں دھاڑی مار کے میرے مرݨ دے بعد۔ رسم وفا نبھاوݨا ہر کہیں دا کم تاں نہیں، روسے توں دھاڑی مار کے میݙے مرݨ دے بعد۔ رسم وفا نبھاوݨا۔ واہ واہ، کیا بات۔ لہو چا پلاوݨا مگر چوری نہ کھاوݨی۔ لہو چا پلاوݨا مگر چوری نہ کھاوݨی۔ اے ریت میرے پیار دی کہیں نہیں نبھاوݨی۔ سولی تے مسکراوݨا، سولی تے مسکراوݨا ہر کہیں دا کم تاں نہیں، روسے توں دھاڑی مار کے میݙے مرݨ دے بعد۔ رسم وفا نبھاوݨا ہر کہیں دا کم تاں نہیں، روسے توں دھاڑی مار کے میݙے مرݨ دے بعد۔ رسم وفا نبھاوݨا۔ سانوں چھوڑ توں نویاں سنگتاں دی۔ واہ واہ۔ دستار مبارک ہووی۔ واہ واہ۔ ساݙے سنڄ اروار دی خیر پئی، شالا پار مبارک ہووی۔ بے گھر خاموش اساں ٹھیک ہیں پئے، گھر بار مبارک ہووی۔ ساݙی طرفوں سہی ہک واری نہیں، لکھ وار مبارک ہو۔ فرمائشی ماہیا مہر اجمل خاموش صاحب دا۔ ٹوٹا ٹیناں دا۔ واہ واہ۔ رب تینوں تینوں حسن ݙتا ہے، ہٹھا کڈھ مسکیناں دا۔ او رب تینوں حسن ݙتا ہے، حصہ کڈھ مسکیناں دا۔ لہو چا پلاوݨا مگر چوری نہ کھاوݨی۔ لہو چا پلاوݨا مگر چوری نہ کھاوݨی۔ اے ریت میرے پیار دی کہیں نہیں نبھاوݨی۔ سولی تے مسکراوݨا ہر کہیں دا کم تاں نہیں۔ روسیں توں دھاڑیں مار کے میݙے مرݨ دے بعد، رسم وفا نبھاوݨا۔ اڄ توں پراݨی سوچ دے نقشے مٹا چھوڑی۔ اڄ توں پراݨی سوچ دے نقشے مٹا چھوڑی۔ شاکر دے بعد ظلم دی عادت مٹا چھوڑی۔ تیݙے ستم پچاوݨا، تیݙے ستم پچاوݨا ہر کہیں دا کم تاں نہیں۔ روسیں توں دھاڑیں مار کے میݙے مرݨ دے بعد، رسم وفا نبھاوݨا ہر کہیں دا کم تاں نہیں۔ روسیں توں دھاڑیں مار کے میݙے مرݨ دے بعد، میݙے مرݨ دے بعد، میݙے مرݨ دے بعد۔ جناب، میں خاص طور جھوک ٹی وی دا بے حد شکر گزار ہاں، بندے ناچیز نوں موقع ݙتا، بہت شکریہ، سلامت رہو۔ جی، بہت مہربانی جناب قاسم شہزاد صاحب، ساݙے سرائیکی وسیب دا خوبصورت سنگر، اور ماشاءاللہ جتھاں ویندا ہے اتھاں اپݨے خوشبو چھوڑ ݙیندا ہے اپݨے پھلاں دی، اپݨی آواز دی۔ بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں میں آہدا پیاں کہ جشن آزادی دے حوالے دے نال ساݙا پروگرام ہے، اور میرا ایک خاص پیغام ہے، کیونکہ کل 14 اگست ہے، جشن آزادی ہے۔ پاکستان بݨݨ دے پچھوں بڑیاں ساریاں قربانیاں۔ پاکستان، جشن آزادی 14 اگست ایں ݙینہہ دا ناں نہیں کہ اساں موٹر سائیکل دے اتے آوارہ گردی کروں یا اپݨے آپ کوں نقصان پہنچاؤں یا لوگاں کوں نقصان پہنچاؤں۔ تے میرے تمام دوستاں کوں میرا پیغام ہوسی کہ کل ایں چیز دا خیال رکھیسو، اوں ݙینہہ کوں یاد کرو کہ 1947 دے وچ کتنے مسلماناں دے نال کیا کجھ تھیا، ساݙیاں دھیاں بھیݨیں نال کیا کجھ تھیا، مسلماناں دیاں عورتاں نے کھوہاں دے وچ چھلانگاں ماریاں، کتنیاں قربانیاں ݙتیاں۔ اڄ 14 اگست کوں منایا ویندا ہے روڈاں دے اتے، بلکہ اڄ اساں اڄ دے جیڑھی ساݙیاں اساں دھیاں بھیݨاں ساݙیاں، اساں انہاں کوں ٹینشن ݙینے ہیں، پریشان کرینے 14 اگست آلی ݙیہاڑ۔ میرا تمام دوستوں کوں ایک پیغام ہوسی کہ خیال رکھیسو، 14 اگست کوں ایں طریقے نال مناؤ، اگر مناوݨا چاہندے وے تے اپݨے علاقے واسطے، اپݨے ملک واسطے ݙو رکعت نماز شکرانہ ادا کرو۔ واہ، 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 کیا بات ہے۔ اور ݙوجھا میں اے ضرور آکھساں، اے دعا کریسو کہ آوݨ والی 14 اگست صوبہ سرائیکستان اپݨی منزل تے ہووے۔ واہ، واہ، کیا بات ہے۔ اور ایندے بعد